صلى عليك الله يا عدناني، يا مصطفى، يا صفوة الرحمن. قتل في بحر على الغلمان، أعيده بالبيت ذي الأركان. أحمد مكتوب على الجنان، صلى عليك الله بالأحيان. الإسلام والإيمان. хаа ма дац, шен волчу. Вай хаа ма дац. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. والمرسلين وآل كل وصحب كل وسائر الصالحين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. Хьасан. Хьасан, Ӏийса ву. Хьасан. Ало, Ӏалмана доӀа диснача цхьаъ хьокхуьйту, дӀаде доӀа де. Мухьаммад, туьйсуш ас дайтира шо ца хӀитта. Адам, Мухьаммад, Хьасан, Яхьъя. Амин.